আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। সম্মানিত ভাইয়েরা, আজকের আমার এই ভিডিওটি ইনশাআল্লাহ আপনাদের অনেক উপকারে আসবে। বর্তমানে আমাদের সমাজে ব্ল্যাক ম্যাজিক, কুফরি এই ধরনের হারাম জিনিসে মানুষ লিপ্ত হয়ে আছে। একজন আরেকজনকে কিভাবে ক্ষতি করতে পারে, সবসময় মানুষ এই টেনশন করে যে কিভাবে একজন আরেকজনকে ক্ষতি করা যায়। প্রিয় ভাইয়েরা, আমি আজকে কিছু আয়াতে রোকেয়া পড়ব। যদি আপনাদের উপরে জাদু থাকে অথবা কুফরি করা থাকে তাহলে আপনারা নিজেই বুঝতে পারবেন। তারপর আপনারা মনোযোগ দিয়ে আমার এই রোকেয়াগুলো শুনবেন। ইনশাআল্লাহ আপনার জাদু অথবা নষ্ট হয়ে যাবে ইনশাআল্লাহ। প্রিয় ভাই, শুরু করছি। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। اللهم صل وسلم على نبينا محمد. اللهم صل وسلم على نبينا محمد. اللهم صل وسلم على نبينا محمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اللهم اشف كل مريض. اللهم فك كل سحر. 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 بسم الله الرحمن الرحيم. وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر. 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 ولا يفلح الساحر حيث أتى. ولا يفلح الساحر. ولا يفلح الساحر. ولا يفلح الساحر. ولا يفلح الساحر حيث أتى. فألقي السحرة سجدا. فألقي السحرة سجدا قالوا آمنا برب هارون وموسى. برب هارون وموسى. برب هارون وموسى. وألق ما في يمينك تلقف ما صنعوا. وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر. إنما صنعوا كيد ساحر. إنما صنعوا كيد ساحر. إنما صنعوا كيد ساحر. ولا يفلح الساحر حيث أتى. ولا يفلح الساحر حيث أتى. فألقي السحرة سجدا قالوا آمنا برب هارون وموسى. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق فلق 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 من شر ما خلق من شر ما خلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب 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 إذا وقب إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد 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 ومن شر حاسد إذا حسد إذا حسد إذا حسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر وسواس الخناس وسواس الخناس وسواس الخناس وسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اشف كل مريض اللهم اشف كل سقيم اللهم فك كل سحر اللهم فك كل سحر